آواز بلند تر صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام یا ذا العزۃ والجبروت یا ذا المن والاحسان یا من نصر ذا القرنین علی الملوک الجبابرہ۔ اللہ، حسین دے آخری سجدے دا واسطہ ای، مظلوم دی رت بھری ݙاڑھی دا واسطہ ای، ساݙا پرسہ منظور تے مقبول فرما۔ یا اللہ، صدقہ حسین دی عظمت دا، عزاداران حسین دا تحفظ فرما۔ یا اللہ، ولی الامر دا جلد ظہور فرما۔ صلی علی محمد۔ آواز بلند صلوات۔ نعرۂ تکبیر۔ آواز دا جواب ݙیو بھائی۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ حسینیت۔ حسینیت۔ یزیدیت۔ یزیدیت۔ آواز بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يحصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون، الذي لا يدركه بعد الهمم ولا يناله غوص الفطن. صلوات والصلاة والسلام على النبي الأمي المكي المدني البطحي الأبطحي التهامي السيد البهي والسراج المضيء الكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون في الأرض مدينة. صلوات والصلاة والسلام على السيد المطهر والإمام المظفر والشجاع الغضنفر أبي الشبير والشبر قاتل المرحب والعنتر قاسم طوبى وصقر مولانا ومولى الثقلين الذي ردت له الشمس مرتين ومصلي إلى القبلتين الذي قال رسول الله في شأنه: ضربة علي يوم الخندق أفضل من عبادة ثقلين. سارے حضرات ہک دفعہ مل کے بآواز بلند صلوات۔ خداوند متعال تہاݙی عبادت منظور فرماوے۔ ساکوں صحیح معنی وچ حبدار آل محمد بݨا۔ بڑی عظمت والا ہے حسین بادشاہ، بڑی عزت والا ہے حسین بادشاہ۔ اندازہ کرو، پوری دنیا انسانیت وچ کوئی ایسا بادشاہ نہیں کہ جنگ دا اعلان ہی ہو ونڄے تے اپݨی فوج کوں آکھے رخصت آپ۔ ذرا تعاون فرمیسو نیاز۔ اعلان جنگ وی ہو ونڄے تے اپݨی فوج کوں آکھے رخصت عام۔ 9 محرم کوں ہوئے اعلان جنگ، 10 دی رات کوں فرمیندن عباس ݙیوا بجھا ݙے۔ میں نہیں چاہندا میری صف وچ او قتل ہووے جیڑھا میری مرضی دے مطابق نہ ہووے۔ ابتدا ذرا ماحول ہی ہو جائے، توجہ فرمیسو۔ میں شریفیں دا سلطان ہاں، میکوں شرفاء دی ضرورت ہے۔ میں غیوراں دا سلطان ہاں، میکوں غیوراں دی ضرورت ہے۔ میں حیا والیں دا سلطان ہاں، میکوں حیا والیں دی ضرورت ہے۔ ݙیوا بجھایا ڳئے، وت روشن جو کیتا ڳئے، تھوڑے آ بچن۔ کون آ بچے؟ حضرت بریر ہمدانی، مسلم بن عوسجہ، حضرت حبیب ابن مظاہر، حضرت جنادہ ابن کعب، حضرت حلال بن نافع بجلی۔ جیں ویلے ݙٹھس نا، جیڑھے ٻیٹھے ہن، رہ ڳئے ہن باقی۔ اتھائیں شبیر نے شب عاشور ہک فخریہ کلام توحید دی خدمت وچ پیش کیتی ہے کہ میݙا خالق، تیݙا بڑا احسان ہے کہ تیں میکوں ایہو جیہے صحابہ عطا کیتن، جے ایہو جیہے صحابہ اللہ تیں میݙے نانے رسول کوں نہ عطا۔ ذرا توجہ کرو، ذرا توجہ نہیں تاں نہ کری ٻیٹھے سامݨے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ سبحان اللہ۔ نعرۂ رسالت۔ سبحان اللہ۔ نعرۂ حیدری۔ اور ایݙا عظیم بادشاہ حسین کہ فرمین، جیڑھے بچ ڳئن، تساں ویندو تاں ونڄو۔ مسلم بن عوسجہ کوں فرمائے نے، لڳا ونڄ۔ جواب وچ آہدے، ہک دفعہ نہیں، 70 دفعہ مریجاں، میݙی لاش کوں اڳ لائی اور ݙتی ونڄے، راکھ فضا اچ اݙائی ونڄے، لیکن اکبر دا بابا تیݙے قدماں توں جدا نہ تھی۔ ذرا توجہ بچے، ذرا توجہ کر۔ اے جیں ویلے شب عاشور دے حالات سݨے ہوسن تساں، مرکز عزاداری دا، تہاݙا مرکز ہے۔ 10ویں دی رات حسین نے جݙاں اپݨی فوج کوں ترتیب ݙتے نا، میمنہ ݙتے نے حبیب ابن مظاہر کوں، میسرہ ݙتے نے مسلم بن عوسجہ کوں، قلب لشکر ݙتے نے بھرا عباس کوں۔ ہݨ فوج کھڑی ہے تھی، حضرت مسلم بن عوسجہ دا پتر ہے، جیندا 6 سال دا سن ہے۔ قد وی چھوٹا ہے، سن وی چھوٹا ہے، گھبرا تاں نہیں ڳئے؟ ابتدا ہے، میکوں آپ کوں جلدی ہے، ہیں واسطے میں اڳاں تے ویندے، توجہ فرمائے۔ قد وی چھوٹا، سن وی چھوٹا۔ سوچے حسین آوݨے اپݨی فوج کوں پاس کرݨ، میݙا متاں سن تے قد چھوٹا ݙیکھ کے ان فٹ نہ کر چھوڑے۔ ہک حضرت دا صحابی کھڑا ہا جوان، اوندے پچھوں زمین تے مٹی کٹھی کیتی ہس، بلند جاہ بݨائی ہس۔ بلند جاہ بݨا کے اوندے تے سوار تھی کھڑے، اوں سپاہی دے برابر اپݨا قد بݨا کھڑے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ توجہ کرو۔ لیکن جیں ویلے صراف حقیقی حسین آئے نا، پہلے پہلے حسین دی دید خالص موتی تے پئی۔ حضرت فرمیندن، تیݙا سن وی چھوٹا ہے، تیݙا قد وی چھوٹا ہے، توں میری فوج دی بھرتھی دے قابل نیں۔ ݙیکھ تے آہدے ہیں تاں مرضیاں والا، کل تھیوݨے 10ویں دا ݙینہہ، جتنی تیݙے دشمن تیکوں میݙا بابا مسلم بن عوسجہ مار ݙیوے، میݙا چاچا حبیب ابن مظاہر مار ݙیوے، اگر اتنا میں نہ مار ݙیواں تاں اصغر دی غلامی دا اثر نہ سمجھیں۔ پچھلے بلائے، پچھلے بلائے نال۔ سبحان۔ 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 یعنی اندازہ کرو کیا جذبہ ایثار ہا کہ حضرت جون حبشی غلام ہے۔ پیر خضر شاہ 10ویں دی رات یا 10ویں دے ݙینہہ کوں ایندی 120 سال دی عمر لکھی ہے۔ ہتھاں چ راشا، ابرو جیکوں اساں بھربھٹے سݙیندے ہیں، اے اکھیں تے ہن۔ اکبر دے بابے کول آئے، یابن الزہرا، او زہرا دا لال، أتأذن لي أن أدخل معكم؟ کہ ہے اجازت میں اپݨی گھٹیا جنس تہاݙی اعلیٰ جنس نال رلا چھوڑاں؟ ہݨ توں تے نہیں ݙیکھݨا ماحول تو نہیں جے۔ توجہ فرمائے جناب حسین۔ حضرت فرمیندن، توں آیا ویں ساݙے کول آرام تے عافیت دی خاطر، میں تیکوں اجازت نہیں ݙیندا۔ ݙیکھ تے آہدے، جب تک اپݨا سیاہ خون تیݙے پاک خون نال نہ ملیساں، اکبر دا بابا، تیݙے قدماں توں جدا نہ ہوساں۔ حضرت فرمیندن، چونکہ توں غلام ہے میݙے پتر سجاد دا، ونڄ میݙے پتر سجاد توں اجازت منگ۔ سجاد علیہ السلام کنے اجازت گھدی ہس، ݙاہویں دے ݙینہہ جیں ویلے جنگ دی تیاری کیتی ہس، اگر توجہ ہووے تاں سݨاواں نا چا۔ سارے ٻولے نیاز حسین، ماحول ہو جائے، ٹھیک ہے، میں پراݨا خادم ہاں تہاݙا، توجہ فرمیسو۔ حضرت جاؤن نے پہلے پہلے سر توں عمامہ لاتھے، عمامے دے دو ٹکڑے کیتے نے۔ کہیں آکھے، جاؤن کیا پیا کریندیں؟ عمامہ مومن دا تاج ہے، سر توں کیوں پیا لہیندیں؟ رو تے آہدے، میکوں یقین تھی ڳئے کہ اڄ ظہر دے ویلے ہیں زمین کربلا دے اتے ہک شریر سردار دے سر توں عمامہ لہہ ونڄݨے۔ توجہ۔ میکوں یقین ہو ڳئے کہ اڄ ظہر دے ویلے ہیں سرزمین کربلا تے ہک شریر سردار دے سر توں عمامہ لہہ ونڄݨے۔ سرکار علم حلی دے متعلق ہے کہ جݙاں ہی آندے ہن نا کربلا، سر توں عمامہ لہا چھوڑیندے ہن۔ کہیں پچھا کیوں؟ جݙے حسین دے سر توں اتھاں عمامہ جھڑے، اتھاں سر تے عمامہ پا، دستار پا تے آوݨا شرم آندے۔ عمامے دے جاؤن دو ٹکڑے کیتن، گھبرا تاں نہیں ڳئے، میں حالات ویسا سݨینا۔ دو ٹکڑے کیتن، ہک ٹکڑے نال چونکہ ہتھ اچ عصا ہا، تلوار ٻدھی ہس، ٻئے ٹکڑے نال ابرو اتے کیتے نس۔ پتر کوں آکھیس، میدان جنگ اچ ڄل پیا، میکوں ݙسیندا زہرا دے پتر دے دشمن کتھاں کتھاں کھڑے۔ ذرا جاڳو بھئی بچو، آندے پئن تے ٻہہ ویسن، میں تاں توجہ کرو نا۔ اکبر دے بابے دے دشمن کتھاں کھڑے ہن؟ مریندا ہے 120 آدمی کوں ایں ضعیف صحابی فی النار و سقر کیتے۔ جیں ویلے ایݙے اتے تلوار آئی ہے نا تے اے جھݨے۔ اندازہ کرو شیعہ میاݨے آلیو، اکبر جݙاں جھݨے بابے کوں سݙیس، عباس جئیں جوان سݙے، مولا میری مدد کوں آ، میرا ویر میری مدد کوں آ۔ ہاں، لیکن جیں ویلے اے ضعیف صحابی جھݨے، آہدے، علیک منی السلام، حسین میرا اتھوں سلام قبول کر، میری لاش تے نہ آویں۔ او ڄاݨے میری لاش رل ونڄے تاں رل ونڄے۔ حمید آہدے، جاؤن، حسین تیری لاش تے کیوں نہ آوے، کیوں نہ گھن ونڄے خیمے؟ آہدے، حمید، جتنی دیر حسین میری لاش تے آوݨ کوں لیسی یا لاش کوں گھن ونڄݨ تے لیسی، میں چاہندا اتنی دیر حسین بھیݨ دے سامݨے ٻیٹھا رہے۔ بھیݨ بھرا کوں ݙیکھے، بھرا بھیݨ کوں ݙیکھے۔ اے بچہ، اے بچہ، تلے، تلے بچہ۔ بھرا بھیݨ کوں ݙیکھے، بھیݨ بھرا کوں ݙیکھے۔ حضرت جاؤن ݙاہویں دے ݙینہہ حسین ٻیٹھن خیمے دے ٻاہروں۔ ݙٹھے نے ہک ٻچہ ہے 6 سال دا سن، چھوٹی جہیں تلوار تے زرہ، میں تاں ݙیکھو نیاز حسین دی کوئی مجبوری سی ٻچے دی، چھوٹی جئی تلوار تے زرہ حمائل کر کے میدان دی طرف ویندا پئے، شوق جہاد۔ حضرت فرمیندے، عباس، ردوہ الی الخیام، اینکوں واپس خیمے دی طرف پلٹا۔ جو ہݨے ایدے پیو جنادہ ابن کعب دی لاش آئی ہے، وت ایدی لاش آوے، ایندی ماں برداشت نہ کر سڳسی۔ غازی آہدے، ٻچہ، توں جنادہ ابن کعب دا لڑکا ہیں، ہݨے تیݙے پیو دی لاش آئی ہے، وت تیݙی لاش آوے، تیݙی ماں برداشت نہ کر سڳدی۔ حسین فرمیندے، میدان نہ ونڄ۔ ݙیکھ تے آہدے، غازی، تیری وفا دی قسم ہے، ایہا تلوار میکوں ماں پوائی ہے۔ زرہ ماں پوائی۔ سݨو، اڄ مصائب نہیں۔ میں کربلا دے حالات میں سݨیندا۔ تلوار ماں پوائی ہے۔ میدان دے ماں روانہ کیتے۔ شیمانی والے، او پچھا ہے علماء کنے، جیں ویلے مسلم بن عوشجہ ݙاہویں دے ݙینہہ جھڑے، حسین آہدے، حبیب، میں چھپ کھڑداں، توں ونڄ، ایندا آخری وقت ہے، ہیں کنے پچھ، مسلم، کوئی وصیت کر، مال دے متعلق، اولاد دے متعلق، چونکہ کوفہ دے ہمسائے ہن، زمیندار ہن برابر دے۔ اے حضرت چھپ کھڑے۔ ݙیکھ تے حبیب آہدے، مسلم، تیݙا آخری وقت ہے، کوئی وصیت ہے میں پوری کریساں، مال دے متعلق، اولاد دے متعلق، دھیئیں دے متعلق۔ ایویں انگل دا اشارہ کر کے آہدے، اوصیک بہذا رجل غریب، میݙی ایہا وصیت ہے وے جہیں غریب کوں کلھا نہ چھوڑ۔ میری وصیت ہے وے ہیں غریب مظلوم کوں کلھا نہ چھوڑائے، حسین دا ساتھ نہ چھوڑائے۔ تو اے ایام عزا ہن۔ ڳل سݨو، صرف حسین شیعیں دا محسن نہیں، حسین ہر شریف دا محسن ہے، ہر غیرت مند دا محسن ہے۔ میں آہدا رہنداں، جس مذہب تے ہی ثابت قدم رہے، جیں ویلے نماز پڑھدی نا نماز، اوں ویلے کربلا ݙی منہ کر کے زہرا دے پتر دا شکریہ ادا کیتا کر۔ میں کل گھبرا ڳئے ہو، تہاݙا آدر پہ میں چونکہ میرے کوں آپ کوں جلدی ہے، میں آکھیا میں اڳاں ونڄݨے۔ ہاں، جیں ویلے روزہ رکھیندے، اوں ویلے حسین دا شکریہ ادا کر۔ جݙاں حج تے ونڄے، تاں ہوں ویلے وی شبیر دا شکریہ ادا کیتا کر، اگر غیرت مند ہئیں تاں۔ اندازہ کرو جو سن 95 چ میں حج توں مشرف تھیاں۔ اوں سال حاجی اکبر ہا غالباً۔ 30 لکھ آدمی جݙاں احرام ٻدھن نا، چکوال دا ہک سید میرے نال آ، ݙیکھ تے آہدے، زہرا دا پتر، تیرا احسان ہے۔ اگر توں حج کوں عمرے تبدیل نہ کریندا، یعنی ٻدھے احرام نہ ترڑیندا، تاں کیں کوں اڄ حج نصیب تھیوے ہا؟ حسین دی محنت دا نتیجہ ہے، انسانیت باقی ہے۔ حسین دی محنت دا نتیجہ ہے، شرافت باقی۔ بقول جوش ملیح آبادی مرحوم دے کہ انسان کو بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین۔ او جڑے ٻیٹھے نا، توجہ کرو، اے آخر بیٹھے ماتمین، توجہ فرما دے۔ ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین۔ بلکہ میکوں یاد ہے، ہوں میں ملتان ہی پڑھدا ہم، تے احمد آباد وچوں اے مہاتما گاندھی جڑا ہندو مذہب دا لیڈر ہے، جو تہاݙا قائد اعظم ہے، اوندی ہک تقریر میکوں کہیں سݨائی ہے جو احمد آباد وچ اوں نے نشری تقریر کیتی ہے ریڈیو تے۔ آکھیا سو، انسانو، میں نے کربلا کے ہیرو کی زندگی کا بخوبی مطالعہ کیا ہے۔ اگر انسان ترقی کرنا چاہتا ہے تو اسے حسینی اصولوں پر عمل کرنا چاہیے۔ بڑی عظمت والا حسین۔ کلمہ تیکوں حسین بچا ݙتے، نماز حسین بچا ݙتی ہے، شرافت حسین بچا ݙتی ہے۔ گھبرا تاں نہیں ڳئے؟ ہاں، میں تاں آہدا رہنا، صرف شریف ہیں تاں حسین دا صرف شکریہ ادا نہ کر، بلکہ اوندی محسنہ بھیݨ دا ہی شکریہ ادا کر۔ جݙاں کہیں مستور دی چادر تے دید پووی نا، آکھیا کر، زہرا دی دھی، تیݙا بہت بڑا احسان ہے۔ مخدومہ، تیں ساکوں پردہ بچا ݙتے۔ ٻچہ میرے طرف ݙیکھو، اے ٻچہ میرے طرف ݙیکھ۔ ساکوں پردہ بچا ݙتے۔ اے اتھائیں ہی شیمیانی اچ ہک دفعہ کیڑھا ذاکر میں توں پہلے پڑھیا، تے انہیں ہک بند پڑھیا ہا۔ ایں سقف سما دے سائے تلے، احسان بی بی دے ہر تے، تئیں شرعاً برقع واجب ہے ہر مسلمان دے گھر تے۔ اوئے سئیݨ میݙی دی محنت ہے، تائیں چادر ہے ہر سر تے، تیکوں پردہ دار بݨا ڳئی ہے، توڑے آپ رلی در در تے۔ تیکوں پردہ دار بݨا ڳئی ہے، توڑے آپ رلی در در تے۔ بڑی عظمت والا حسینی، ٻچے کوں آکھ ذرا جاڳ بھائی نیاز حسین۔ اڳوں ویٹھی جاڳ بھائی ذرا۔ ٹھیک ہے، شیخ میاݨی والے تھک ڳئے ہو۔ ذاکرین دا مرکز، عزاداری دا مرکز، علماء دا مرکز، تھک ڳئے ہو جو پہلی محرم کنے لا کے رات غالباً 16 محرم دی رات ہے۔ روزانہ میری قوم دے ٻچے ماتم کیتے، جواناں ماتم کیتے، مستوراں جلوس اچ ریہن، ماتم کریندے رہ ڳئن، نمازاں پڑھدے رہن، اعمال عاشور کریندے رہ ڳئن۔ بشری تقاضا ہے، شیعو توں تھک ڳیا ہوسیں، لیکن میں کہیں تاریخ اچ نہیں پڑھیا جو پہلی محرم کنے لا کے 16 ربیع الاول تک علی دیاں دھیاں رات کوں ستیاں ہوون یا ݙینہہ کوں ستیاں ہوون۔ سݨو بھائی، جواناں حکم ݙتے، محرم گزاری ٻیٹھے ہو، میں پراݨا مداح خوان حسین دا۔ جواناں آوݨ سیتی حکم ݙتے کہ اڄ ساکوں حسین دے سوہݨے پتر علی اکبر دی شہادت دا ہک جملہ سݨا۔ اے ارادہ، اے ٻیٹھے ٻیٹھے مجلس سݨݨ آئے ٻیٹھے ہو۔ اے آسن پئے، ویسن پئے، تساں توجہ کرائے۔ علی اکبر دی شہادت پڑھݨا آسان کم نہیں۔ سرکار مظلوم کربلا فرمیندن، شیعو، جݙاں میری اپݨی شہادت پڑھیندی پئی ہووے، تساں بے غوری کرو، میں برداشت کر ویندا۔ جݙاں میرے سوہݨے پتر اکبر دی شہادت پڑھیندی پئی ہووے، تساں بے غوری کرو، فرمیندن، میکوں ݙکھ پہنچدے، تکلیف پہنچدی۔ جعفر نقدی ساری زندگی علی اکبر دی شہادت نہیں پڑھی کاظمین۔ ہک دفعہ کاظمین دے شیعیں 10ویں تے مجبور کیتا کہ جعفر نقدی، ساکوں حسین دے سوہݨے پتر اکبر دی شہادت سݨا۔ آہدے، یار میں سݨویندا ہاں، پر میرے کفن دا بندوبست کر رکھو۔ توجہ فرماؤ نیاز حسین، توجہ مخلص ٻیٹھے ہو۔ ہویا ایویں، او علی اکبر دے مریداں، پوری شہادت نہ پڑھیوس، منبر توں جھڑیا، انا للہ و انا الیہ راجعون۔ ہݨ میں صرف مختصر ہک جملہ سݨاوݨے۔ تو کافی سفر ہے، اللہ تعالیٰ سادات کوں، مومنین کوں آباد رکھے۔ اللہ ایں پرآشوب دور تحفظ فرماوے۔ اللہ ایں انتظامیہ دا تے رحم فرماوے بھائی۔ صدقہ حسین دی عظمت دا، جیڑھے عزاداران حسین دا تحفظ کریندن، یقیناً حسین دی ماں انہیں کوں اجر ݙیسی انشاءاللہ۔ بس علی اکبر چڑھیا گھوڑے تے، نپی آپ حسین رکاب۔ علی اکبر چڑھیا گھوڑے تے، نپی آپ حسین رکاب۔ آکھیا اکبر بابا سئیں، میکوں تھیندا ٻہوں آداب۔ غلام حسن نیازی لیہ والے کثرت نال اے بند پڑھدے ہن۔ بھئی جݙاں اکبر 10ویں دے ݙینہہ گھوڑے تے سوار تھئے، اکبر دے گھوڑے دی رکاب حسین نپی ہے۔ لیکن سیدو، بحور الغمہ والا لکھدے، 10ویں دے ݙینہہ جݙاں اکبر گھوڑے تے سوار ہوئے، اکبر دے گھوڑے دی رکاب اکبر دی ماں نپی۔ تھکے ہوئے تاں میں ذمہ دار نہیں نا۔ اور عجیب انہیں منظر کشی کیتی ہے۔ اکبر دے گھوڑے دی رکاب اکبر دی ماں نپی ہے، گھوڑے دی لگام بی بی زینب نپی ہے، پچھوں 120 سیدزادی نال ام کلثوم آ کھڑی ہے۔ جݙاں اکبر آکھیا، میرے پھپھیاں ماواں، میرا آخری سلام۔ بی بی زینب آیت پڑھدی ہے، تبارک اللہ احسن الخالقین۔ او شیعہ میاݨی والے، او پچھوں ام کلثوم پڑھدی ہے، انا للہ۔ اے تساں پڑھو چا، تساں پڑھو چا، جیڑھے مخلص ٻیٹھے ہو، انا للہ و انا الیہ راجعون۔ بس بھئی، کہیں شہید کوں اپݨے ہتھاں نال زہرا دے پتر جنگ دے ہتھیار نہیں پوائے۔ اکبر کوں آپ ہار پوائی ہے، آپ زرہ پوائی ہے، آپ پتر دی دستار بندی کیتی ہے۔ میں کنٹرول کرساں، تساں تعاون کرائے۔ جیں ویلے پتر دی دستار بندی شروع کیتی ہے، 120 سیدزادی اکبر دے ٻاہروں ایویں جیویں چن دے ٻاہروں حلقہ ہوندے۔ تساں ݙٹھے عرب لوگ عمامہ گول ٻدھیندن، جݙاں حسین نے پتر دا تحت الحنک ولائے نا، 120 سیدزادی منہ تے پھر تے آہدی، اکبر ارحم علی غربتنا، اکبر ساݙی غربت تے رحم کر، اکبر ساݙی مسافری تے رحم کر۔ لا طاقت الصبرة لنا من فراقك، اکبر تیری اساں جدائی برداشت نہیں کر۔ آمنہ پتر، آمنہ پتر۔ اللہ سلامت۔ شاباش بھائی ماتمو، شاباش۔ ہݨ مصائب ذرا تشریف لے ونڄو۔ جی ہاں۔ بس اکبر گھوڑے تے سوار ہے۔ کہیں سید زادی اکبر دی پیشانی چمی ہے، کہیں سئیݨ اکبر دا سینہ چمے، کہیں سید زادی اکبر دے ہتھ چمے۔ سیدو، ہک 4 سال دی معصومہ اکبر دے گھوڑے دے نیڑے آ کھڑی ہے۔ آہدی، اکبر میں مجبور ہاں، میݙا سن چھوٹا ہے۔ اکبر میݙا کن چھوٹا ہے۔ اکبر نہ میں تیرے ہتھ چم سڳدی ہاں، نہ پیشانی چم سڳدی ہاں۔ اکبر توں پیر رکاباں اچوں ٻاہر کڈھ، سکینہ تیݙے پیر چمدی۔ دوسری شے، کہیں شہید دے ٹردے وقت امام حسین قرآن کوں نہیں پڑھیا، لیکن جݙاں اکبر کوں ٹوریس، بے ساختہ سورت آل عمران دی تلاوت کیتی حسین۔ پتر کوں ٹردا ݙیکھ تے ایہو کجھ پڑھدے، ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ بس بھئی، اکبر دا گھوڑا 17 قدم میدان اچ نہ ڳیا، یا پچھوں سݙ ہے، اکبر! اکبر! اکبر پچھوں تے کیا ݙیکھے، 57 سال دا ضعیف پیو ہے۔ شیعہ میاݨی آلیو، پڳ دے پیچ ڳل اچ پئے ہوئن۔ تے ایہو کجھ آہدے، اکبر ہک دفعہ تاں منہ چموائی ونڄ، میݙا لال ہک دفعہ تاں ہاں نال لائی ونڄ۔ بابا منہ چم ڳن، وت نہ سݙی، فرمیندن، ونڄ اکبر، میݙی آپݨی قسمت۔ فی امان اللہ، فی حفظ اللہ۔ اکبر میݙی آپݨی قسمت، ونڄ۔ او جے علی اکبر دے مخلص مرید ٻیٹھے ہو، میں طرف لکھاویں، وت 25 قدم اکبر دا گھوڑا میدان اچ نہ ڳیا، یا پچھوں ضعیفہ دائی سݙ مارے، اکبر میں تیݙی کنیز فضہ، اگر میݙا تہاݙے تے کوئی حق بݨدا ہے تاں میں پیندی ہاں۔ سوال ایہو ہے، نمی آہدی اکبر توں واپس ول آ، ایہو کجھ پیندی، اکبر توں زین تے جھک پئے۔ میں لڑ قنات دا چاہیدی ہاں، ذرا اپݨے بعد خیمے دا ملاحظہ کریندا ونڄو مومنا۔ بس اکبر زین تے جھکے، فضہ لڑ قنات دا چا تے، اکبر کیا ݙیکھے، 23 سال دا ضعیف سجاد۔ ݙو سوٹیں دی ٹیک تے ٹردا آندے۔ ایہو کجھ آہدے، اکبر آ میکوں کلہا کیوں چھوڑی ویندے ہو؟ شاباش، شاباش، او میرے کولوں جی اکبر دی ماں چاہندی ہے بھائی۔ بھائی میں ہݨ عزیز کو کہہ دینا اللہ دی حیاتی کرے۔ میرے طرف لکھا ہے۔ آئے پہلے حملے تے شیخ کلمہ رہے، کلمہ رہے، شاباش۔ کلمہ رہے، شاباش۔ 23 سال دا ضعیف سجاد۔ ݙو سوٹیں دی ٹیک تے ٹردا آندے۔ ایہو کجھ آہدے، اکبر آ میکوں کلہا کیوں چھوڑی ڳئے؟ پہلے حملے تے 130 آدمی کوں مارے، فی النار و سقر کیتے۔ او سیدا معاف کرائے، لڑدا ہے، لڑدا ہے، لڑدا ہے۔ ابن سعد ضیغم عباس شرارت کیتی۔ علی اکبر دے مقابلے وچ ابن غانم کوں بھیجوس، جیڑھا 1000 جوان نال کلہا لڑدا۔ جݙاں ابن غانم آئے نا اکبر دے مقابلے وچ، امام حسین لڳے اکبر دی ماں دے خیمے۔ حضرت فرمیندن، اکبر دی ماں، سمعت عن جدی رسول اللہ ان دعاء الوالدۃ یستجاب لولدہ۔ میں نانے توں سݨیا، ضعیفہ ماں پتر دے حق دعا منگے، اللہ جلدی سݨ گھندے، تیرے پتر دی پہلی جنگ۔ او کمینہ ماہر حرب و ضرب، دعا منگ۔ بی بی نے قرآن سر تے رکھے۔ بی بی آہدی، یا راد یوسف الی یعقوب، اے او ذات جیں یعقوب کوں یوسف ملایا ہا، اللہ میں تیکوں قرآن دا واسطہ ݙیندی ہاں، میرے پتر کوں ایݙے حملے توں بچا گھن۔ او مخلص عزادارو، بس جناب ام لیلیٰ دے دعائیہ کلمات ختم تھئن۔ حضرت عباس فرمیندن، میں خیمے دے ٻاہروں کھڑا۔ فرمیندن، میں میدان ݙٹھے، دھوڑ پھٹ پھٹ ڳئی ہے۔ فرمیندے پہلے تاں میکوں ݙر ہا جو میݙے پتر دی پہلی جنگ ہئی، او کمینہ ماہر حرب و ضرب ہا۔ فرمیندے میدان کیا ݙیکھاں، تلے ابن غانم ہے، اکبر اوندے سینے تے سوار ہے، شہزادہ اوندے منہ تے طماچہ مار کے آہدے، کمینہ، ساکوں اجازت جو نہیں ملی، اساں ہتھ ملیندے ٹر ڳئے ہیں۔ اللہ سوہݨے نہ کریں آہدے صاحب، ساکوں اجازت جو نہیں ملی، یہ میری آلو حملات کریندا ہے، کریندا ہے۔ آخری ویلے بابے کنے کیا منگیس؟ یا أبت العطش قد قتلني، بابا میکوں تریہہ نے مار مکائے، میکوں ہک گھٹ پاݨی دے چا ݙے۔ نہ ݙیکھیں ٻال دی طرف، توں میری طرف ݙیکھ لیا حسین۔ اللہ واسطے تہاݙے کول پچھداں کہ شبیر کول پاݨی ہا؟ تسے پتر کوں پاݨی ݙتا ہس؟ ایہا وجہ اڄݨ تائیں کربلا اچ ہک رسم چلدی ہے۔ ہݨ وی ݙاہویں دے ݙینہہ جیلے تلواریں دا ماتم ختم تھیندے، 2000 عراق دا لڑکا ہتھیں چا پیندن گلاس تے جگ، انہاں چا پیندن برفیں دے پاݨی، شربتاں، ٹھنڈے پاݨی۔ آ تے علی اکبر دی مزار دے ٻاہروں حلقہ چا پیندن۔ ݙیکھ تے آہدن، اکبر اٹھی پاݨی پی۔ اکبر ہولے تیرے بابے دی مجبوری ہے۔ اکبر اٹھی پاݨی پی، ہولے تیرے بابے دی مجبوری ہے۔ کئی شہید دی لاش تے آ کے حسین شامیاں کوں بد دعا نہیں کیتی۔ اور توں ادا نہیں کرنی، میں تے اثر پوندے، میں تیرا ݙیکھیں۔ جݙاں اکبر دی لاش تے آئے تے پتر کوں تڑپدا ݙٹھس۔ سامݨے کھڑا ابن سعد، فرمائے، یا ابن سعد، قطع الله رحمك كما قطعت رحمي۔ او ابن سعد، خدا تیرے سامݨے تیرے پتر کوں ایویں مارے۔ ظالما، جیویں تیں میرے سوہݨے پتر کوں میرے سامݨے کٹے۔ ہݨ میں اللہ واسطے سارے علی اکبر دے مریداں کوں پچھداں، کیا امام حسین دی دعا قبول نہیں ہوئی؟ ہوئی ہے۔ جݙاں مختار اقتدار تے آئے نا، اینے آوݨ سیتی آکھے کہ ابن سعد کوں بعد وچ مارو، ایدے پتر کوں ایدے سامݨے مارو۔ ابن سعد آہدے، مختار، بے شک توں میرے پتر کوں ماریں، لیکن اتنا کرم چا کر جو پہلے میکوں مار، بعد وچ میرے پتر کوں ماریں، میرا دل برداشت نہیں کریندا۔ جوانی ماݨو، خواجگان صاحبان، سادات کرام، جݙاں ملعون بکواس کیتی، مختار تخت جھݨے بے ہوش تھی ڳئے۔ ݙیکھ تے کمینہ، تیݙا دل برداشت نہیں کریندا، حسین دا کیا ݙٹھا، شبیر دا کیا ݙٹھا۔ بس میں ویݨ سݨینداں جی تے سٹیج۔ اے مومن کوں آکھسو ذرا جاڳ پاسے اللہ واسطے۔ بس میں ویݨ دے بعد سٹیج سݨیندا پیا، میری طرف ݙیکھسے۔ بس بھائی، کئی شہید دی لاش تے عون محمد دی ماں نہیں آئی، لیکن اکبر دی لاش تے حسین کنے پہلے ڳئی۔ کیوں ڳئی ہے؟ باقر علیہ السلام فرمیندن، سوچس، ویندا پئے اکبر دی لاش تے، پتر اس ݙاڈھا پیارا، متاں حسین دا جگر پھٹ ونڄے۔ میں ویساں، میݙا پردہ یاد آ ویسس، پتر بھل ویسس۔ ہݨ سارے ماتمی، سارے علی اکبر دے مکاݨی، میں کنوں پچھو گھاگری، جیڑھا حسین ہک گھنٹہ اکبر کنے جدا نہیں رہ سڳدا، او دیر نال کیوں ڳئے؟ جعفر شوستری مجتہد ہے، انہیں تصویر کشی کیتی ہے کہ حسین پتر دی لاش تے کیویں آئے۔ تصویر کشی کرا، میری طرف لکھا ہے، اور لکھدن، پدر بر لاش پسر، بازو ببست، زانو بہ زانو رسید۔ حسین پتر دی لاش تے ایویں ہے جیویں چھوٹا بچہ زمین تے ایلکیں دے بھر ٹردے۔ جیڑھا ݙاہویں دے ݙینہہ شیعہ میں نے حسین اکبر کیتے ویݨ کیتا، او ویݨ سݨاواں نا۔ سید آہدے، بني على الدنيا بعدك العفا۔ فرماندا، تیرے بعد میکوں دنیا وچ دھوں اندھار نظردے۔ او میرا لال، میرے اکھیں دے نور ختم ہو ڳئے۔ او میرا لال، میکوں کجھ نہیں نظردا، میں تیرا ٻڈھڑا پیو ہاں۔ أجركم على الله، توں نہیں تے بیٹا کرے دی ہوئے۔ اتھائیں پراݨے لوگ ہک بند پڑھدے ہن، آکھو تاں سݨاواں چا۔ سید آہدے، ہک سن ضعیفی، ݙوجھا وچ گھن آئے۔ ہر سیݨ اکبر دی لاش تے آئی ہے، اکبر دی سکی ماں نہیں آئی۔ حضرت فرمیندن، فضہ، اکبر دی ماں کوں سݙ آ جو پتر سہرے پا آئی۔ فضہ دی ماں جو سئیں دے خیمے دے اندر ڳیا، کیا ݙیہدے، بی بی خیمے دے اندر ہتھ۔ میں کہ اکبر دی ماں کیا ہو ڳیا؟ وارے فضہ، میکوں خیمے دا در نہیں لبھدا۔ او فضہ، میرے اکھیں دے نور ختم ہو ڳئے۔ سبحان اللہ۔ علامہ صاحب میری طرف ݙیکھیں، تہاکوں یاد ہوسی، اڄ توں 10 سال پہلے شاکر گیٹ ملتان، میں علی اکبر دی شہادت پیا پڑھدا، میرے بعد عقیل ترابی پڑھنا ہا۔ ہک سید منہ تے پھر تے آکھیا، گھاگھری کوئی بی بی زینب اکبر دی لاش تے ویݨ کیتا یا کوئی نہ؟ میں کہ یار بزرگ پڑھدے ہن، بی بی آہدی توں تاں آہدا ہاویں میݙا سوہݨا ٻچڑا، پھپھی تیݙا رات کوں میت چویساں۔ اڄ وانگے ݙاݙی زہرا دے ادھ رات تیکوں دفنیساں۔ بی بی آہدی خبر نہ ہئی، او میݙا مسلہدا ٻچڑا، تیݙی لاش دے وال کھلیساں۔ توں تاں آہدا ہاویں، او میݙا سوہݨا ٻچڑا۔ جے وت آکھے تاں ہک منٹ میری طرف ݙکھائے۔ اکبر دی ماں اکبر دی لاش تے آئی ہے، رنی نہیں۔ او شمسی سادات، نقوی سادات، او خواجگان، 11ویں دی رات چپ کر تے بتول دے دھیے کوں ݙیہدی رہی۔ مقتل چپ، عین الورد کنے اچانک اکبر دی سانگ سامݨے آئی ہے۔ بی